اسی بھی جو پہ کرنے ہیں تیرے واسطے پہ کر رہے ہیں تیرے واسطے پہ کر رہے ہیں اسے حوری بنو حوری بنو آپ نے تو بڑا میٹھا ترجمہ فرمایا بھی چلیے آپ کے کتاب پہ بلند آواز میں بولو سبحان اللہ محفل دے ادب نو ملحوظ خاطر رکھ لئی توجہ میرے بارے خطیب محفل دا ماحول بڑی مشکل دے نال بنا دے تو لہذا گزارش کہ توجہ میرے پر میں آسے پاسے واسطے کہ مدینہ و آواز نہیں میرے کو سونا کوئی ہور مل گیا ہاں بلند آواز نہ بولو سبحان اللہ ضروری مرو میں دا ترجمہ نے کیتا آپ نے فرمایا کی نہ کیتا یار نے بیٹھو بھی سر بیٹھو شریف توجہ میرے بارے توجہ میرے توجہ میرے توجہ میرے توجہ میرے توجہ ہے تے حضور دی نعت رکھ کے پڑھ لے سبحان اللہ اج جڑا چاہتا میرا حضور دی نعت خانہ چ نام لکھا جائے وہ ہاتھ کھڑا کرے گا ہاتھاں دے جھنڈے دھرا کے میرے نال پڑھنا پتہ لگے حضور دا میلاد ہویا ہے تو مل کے سارے پڑھیے کی نہ کی تیار کی یار واسطے سرکار واسطے رب میں
دے نبی آدم علیہ السلام زمین تے تشریف لے کے آئے اللہ دے نبی آدم علیہ السلام ساڈے 300 سال سجدے چ رہندے رہے اتے کردے نے رب معافی دے دے یا اللہ معافی دے دے اللهم اغفر لي بحق محمد يا الله محمد واسي ما في داد نوجبا نقضي عباد مي انتنا قدرت دليل مني مي اپنے آدم چپ کرو لما اللہ نے فرما جامع جبریل جا تاکہ آدم دیکھو لگانا پڑ جبریل نے آگے ازان پڑی ازان جب پڑی اشہد انہنا محمد رسول اللہ ولكن يمكنك ان تكون مافي مجددا لان هناك ساره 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 مافي آدم علیہ السلام اپنے بیٹے شاد علیہ السلام نے سامنے بٹھایا تے فرماتے ہیں پترا جب اللہ نے میرے جسم تے روح ہو گئی نا فرماتے ہیں آسمان تے عرش الہی وال ویکھیا بابا آدم فرماتے ہیں میں ویکھیا کہ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دا نام محمد لکھے ہے جیوندے جا کے سبحان اللہ ا زندہ چیز دی نشانی دی حرکت کر دی ہاتھ اٹھا کے بول سبحان اللہ سبحان اللہ آخر مدن میں آسمان سے دیکھا تے عرش الہی تے دیکھا کہ بابا آدم فرمان نے اٹھے کملی والے آقا زرا علیہ الصلوۃ والسلام دا نام محمد لکھیا فرمان نے میں عرش تے گیا تے اوتھے محمد نا فرمان نے جنت چ گیا تے جنت دے مین گیٹ تے محمد دا نام لکھیا فرمان نے حوراں دی اکھیاں تے فرشتیاں دے بازواں تے محمد دا نام لکھیا فرمان نے جنت دے اندر درخت دا کوئی پتا بھی ایسا نہیں جتے تے محمد دا نام نہ لکھیا ہوئے نوجوانو میں تے تساں اپنے مکان تے کوٹھی تے دروازے تے نیم پلیٹ لگاویں ہاں اوتے لکھنے کہ چیما ہاؤس ہے اے چٹا ہاؤس ہے او چٹ ہاؤس ہے فلانا پٹ ہاؤس ہے مل کے سارے پڑھیے سناواں کی
فرمائی ہے تسی بھی مدینے والے نے عرض کر کملی والے نا تے کھلی چنگی نا چلی چنگی نا ساڈیاں نگاہ ویسے قابل نے سونیا تیری دید منگ لئی ہے تسی بھی عرض کر کملی والے ساڈے کول سیدا ابو بکر ورگا نہیں عدل عمر والا نہیں حیا بھی عثمان والی نہیں ساڈے کول سیدا علی والی نہیں فرمایا آ گئے خیمے بھی آ گئی یا گھر میں آ کے اپنے پیروں
فنجا ركيا ملتنا بنا بارنا كاليا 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 سونے کلمہ پڑھا کے میں نے دو لفظ تو آزاد نہیں کرائی جانا میں نے دو لفظ تو آزاد کرائی جانا نوجوان مکی دی کلی بات کدی کدی بات سنو کہنے لگا سونے کلمہ پڑھا کے آزاد کرائی جانا میں جب پڑھا کلمہ کے نیم آدھا اکبر اس ہاڈا نبی کوٹھیاں تے چڑھے بے خدیرہ گئے ابو جال مٹھی چکانگی علیہ کے میرے نبی دی بار کے سایا تھا کہہ لگا جے محمد نبیت تس میری مٹھی چکی ہے اسے مولوی تیرے نالو ابو جال چنگا تو انہیں تے پتا ہے نا کہ جڑا نبی ہوئے تس رہندہ مٹھی چکی ہے ہاں مٹھی چکی کنکریاں لائے کے میرے نبی دی بار کا چایا کہہ لگا محمد نبیت تس میری مٹھی چکی ہے میرے کریم نے اس طرح لے کے فرمایا ایک آدھی نبوت کے جنہیں دسا مٹھی چکی ہے سبحان اللہ گھر جا کے بولے ہیں فرمایا ایک آدھی نبوت کے جنہیں دسا مٹھی چکی ہے فرمایا کاننا لگا اے دسے گا مٹھی چی جڑا جڑی چیز تیری مٹھی چی او دسے گا میں کون ہوں ابو جال کہنا ہے مٹھی میری کفتہ میرا کلیاں میریاں میں کڑھ دے نال لگایا تھے کلمہ محمد پہیاں بڑھ دیا میں تو انہا پتھرہ بھی جو بھی آواز آئی ہوگی ابو جالا اسے بھی پتھرہ تو ہو رہے کہ میرا پتھر ہیں تو اوکھ رہے کہ میرا پتھر ہیں میں تینے جے پڑھیا کرنا مانیا کرنا مانیا کرنا مانیا تو پتھرہ تو کلمہ سيدي مرشدي
پتھراں تو کلمہ ہے تو کلمہ ہے تو کلمہ ہے تو کلمہ بولو یا آمین کی کرا میرا والے ٹول سن والی کون نہ پائی ہوں تے ساڈا بھی دل کردا ہے کہ ٹول نہ رکھ لیے تے دم دم مست کلا کر پر تساں بھی والے پنگڑے پاو ہاں ساڈی واری کدے تساں فی سبیل اللہ سبحان اللہ دی ہوے بلند آواز نال بولو سبحان اللہ اور جب بولو سبحان اللہ پتھراں تو کلمے بڑا جاندا نبی کریم علیہ الصلوۃ والسلام مدینے دی گلی جا رہے دو صحابہ چند صحابہ میرے نبی دے نال نے اچانک کسے دے جہاں تک آکھ روح دی آواز آ گئی صحابہ دائیں صحابہ کس دے نے کون پہ رو رہے میرے آقا نے فرمایا صحابہ خیر ہے عرض کی جی کملی والے کچھ بڑے ترتا دے نال رو گیا پر روڈ والا نظر ہی نہیں آ رہا نبی کریم رستے جو گزرے ہوں کملی والے دے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں دا گیا او دی عظمت نو بندیاں تے ملنا اس کو تے پتھراں تو کلمے پڑھاؤں دا گیا صحابہ تائیں میں بڑے دیکھا دینے کم پہ رونا میرے کریم نے فرمایا صحابہ خیر ہے تو کی کملی والے کوئی جو گیا بڑی تر تم دنال پر مولو بڑا نظر نہیں آ رہے میرے آقا نے فرمایا صحابہ میں دسوں عرض کی تھی سونیا تو ساں فرما دے فرمایا صحابہ اے مدینے دی گلی دو پتھر پہ روندے نے ایک پتھر رو کے دوسرے نو پیاکھدا ہے بیلی ہٹ جا جاندی بھری یار دے قدم تو چومے سن اوندی والے مینوں چوم رہے نے پتھراں تو کلمے پڑھا لے ایک مائی نو سال دا بچہ میرے نبی دی بارگاہ چ لگ گیا آگے کہنا کہ کمری والے میں سونے کچھ کر وے سونے فرمایا بولیا کر بچہ چپ اج میں تو نہیں ہونے کی چپ نوجوانوں بچہ چپ میرے نبی نے دوسری بار فرمایا بولیا کر بچہ چپ تیسری بار میرے نبی نے فرمایا ہن بولیا بھی کرنا اینا میرے نبی نے فرمایا تے بچہ گلاں کرن لگ پیا نو سال دی ترسی ماں نے آ کے پتر نو سینے نال لا لے سینے نال لا کے کہن لگے میرے پترا گونگیاں تو گلاں کرا جان دا ہے نوجوانوں میں اپنے موضوع والا ماں بھی ات میں اپنا راجہ رکھتے ہیں صحابہ دا ایمان ہے نا کہ تہاڈا بھی ایمان ہے کہ جدو مصیبتاں آوندیاں نے اسی جاتے ولیاں دے گزارا تے جانے یا نبیاں دے یا اولیاء اللہ دی بارگاہ چ جانے صحابہ دا بھی ایمان ہے کہ جدو انہاں نوں مصیبتاں آوندیاں نے تو کمری والے دا چہرہ دیکھا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر نعرہ فیصلہ سیدی مرشدی سیدی مرشدی سرکار کی آمد بکار کی آمد سینے کی آمد مدنی کی آمد آمد مصطفیٰ آمد مصطفیٰ
صحابہ دا بھی ایمان ہے نا کہ جدو انہاں نوں مصیبتاں آندیاں نے حضور دا چہرہ ویکھنا جاندا ہے کیونکہ بندعا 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 بللیل اذا سجا جدو قبلی والے آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان ابو نے فرمایا چند صحابہ نے کلمہ پڑھیا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے کلمہ طیبہ پڑھیا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی کملی والے اسی مسلمان ہیں اے کفار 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 کافر ہو کے مکے دے چوہدری بن گئے چوہدری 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 تے لج پالا ہوے نا اجازت ہے میں سارے تقریر جا کے کعبے چ بلند کر کے آواں نوجوانوں ہاں ہاں محفل تے نعرے تکبیر مارنا سوکھا بلند کرنا سوکھا پر کفر تے جہالت دا دور ہے دور ہے دور ہے جڑا نعرہ تکبیر مار دے او دکھ لو دور لے دے ایتھے کو پوچھ بلال کرو جڑا احد احد دا نعرہ مار دے مکے دی پہاڑیاں گونج جاندیاں نے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی سونیا اج اجازت ہے بعد مختصر آپ اجازت لے کے جدو کعبے دے اندر آئے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی ہمت قربان جاما آپ کعبے جا کے کہندے نے نعرہ تکبیر نعرہ تکبیر بلند کیتا آپ کعبے جا کے پڑھ دے نے اللہ بے مرشد چپ رہے مرشد والا پڑھ لا مل کے سارے پڑھیے لا اس قلم راز میں آرے میں اس قلم راز میں آرے میں اس دب دے بیڑے تارے میں اس دب دے سارے ہمارے چھڑانے والا نہیں ہے زیادہ کتری تسی
صدیق نے نہ ماریا آپ نے نک مبارک جتنا ماریا صدیق اکبر دل تلن دے رخسار نس گئے آپ دے رخسار دے اندر نہ تے نک مبارک نظریا نے نہ تے اکھیاں نظر آندیاں نے کافر چڑلے مار مار کے تھم گئے صدیق نے کہہ لگا دس کلمہ کنے پڑھایا صدیق دیواں قدماں تے سر رکھ روندے رہ گئے اماں رو کے کہن لگے پتراں اک بار اٹھیا کھا کھال ابو بکر روندیاں ساری برادری بیٹھی اکھیاں میں کھلیاں جد نے دوسری رات آئی ماں کہن لگی ابو بکر پتراں ماما دے کلچے نکل جاندے بچہ یتیماں وچ ویلے روندے ماں ساری رات گزراتے نال گزار دیندی بکر مر جائے گی پترا ایک بار کھال ساری برادری بیٹھی ہے اب بکر اکھیاں میں کھلیاں جب ویلے تیسری رات آئی اچانک تیرا تمہارا ہوتا ڈل گئی ماں کہن لگی نے وہ بکر پترا اٹھی اکھاں کھول ماں مر جائے گی جب ان ماں دل بج بار نکلے صدیق نے اکھ کھولی ماں نے کناں نال لبز آ کے سنیا صدیق نے لبز ہل گئے نے ساری برادری والے بھی اٹھ کے کھڑے آ گئے اج ابو بکر اکھیاں کھول لیاں نے ماں نے کناں نال لبز لا کے سنیا لبز آواز آیا میرے ماہی دا کی ماں نعرہ تکبیر عرض کی دی ماں میرے ماہی دا کی حال ہے ماں رو کے کہن لگی میں پترا اج تین دن دے بہو دے اٹھے آئی وے دس کی کھمائی دس کی پھرائی عرض کی دی ماں نہ کچھ کھانا ہے نہ کچھ پینا ہے اج تین دن گزرے میں یار نہیں ویکھیا ہن کملی والے دی دید کرا دے صدیق نے اپنی ماں دے کندھے تے ہاتھ رکھے ادھی رات ویلے صدیق دی ماں نبی دی بارگاہ چلے گئی آئی آ کے دروازہ کھڑکایا نوجوانوں جڑ ملے دروازہ کھلیا صدیق دی اکھ نبی دے مکھ تے لگی ارد کی دی سنیا تیرا ابو بکر آیا ماں کہہ لگی وے کملی والے آئے اج تین دن گزرے صدیق دی چیخ نکل گئی صدیق نے نبی دے سامنے ہاتھ جوڑ لے ارد کیتی سنیا جنا یوسف دا جواں ول ویکھیا انہاں دی بھکھ مٹ گئی میں تینوں ویکھیا بھکھ دی مٹ گئی بھکھ دی مٹ گئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق مصطفیٰ کا ہم سفر ابو بکر ابو بکر مصطفیٰ کا ہم سفر گلی گلی نگر نگر مٹایا جس نے اپنا گھر تاجدار صداقت کی تھی ماں داغ دینا نہ والے بھکھ بھی مٹ گئی دکھ بھی مٹ گئے میں استغفار کراں صدیق بھی کہندے ہون
گلا سجنا اسا توڑ نہیں پاوی تے جان کرنا لائی حاضری قبول فرمائے میں انتہائی رب کعبہ کی قسم میں اپنے دل تہ دل تو مشکور ہوں کہ صحیح تشریف لے کے آئے اللہ رب العزت حاضری قبول فرمائے آمین و آخر دعوا یا الحمدللہ رب العالمین انشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز کیا لوح و قلم تیرے ہیں حالی اسی کے ساتھ میں دعوت خطاب اپنے استاد محترم محترم المقام حضرت علامہ مولانا محمد اسلم عابدی صاحب سے کہ وہ آئیں اور اپنے موعظ حسنہ سے